طيبه صاحبه تمام وڏي شاعره آهي ۽ اڄ اسان فائدو اهو وٺون ته عيد جو ڏينهن آهي اڄ اسان ڪهڙي شاعري ٻڌائيندؤ. چند اشعار توهان جي بازوق سماعتن جي نظر. روئاري وڃي ٿي وري شام جو. آهي هاء واهه روئاري وڃي ٿي وري شام جو. روئاري وڃي ٿي وري شام جو نه سمجهي ٿي دلڙي چري شام جو. هاء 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 هاء. سماڌيء تي تانگهن جڏهن گل ڇٽيا. سماڌيء تي تانگهن جڏهن گل ڇٽيا، اڪيرن سان ارٿي ٻري شام جو. تنهنجي سڪ جي ٻيڙي منهنجي دل نديء ۾. تنهنجي سڪ جي ٻيڙي منهنجي دل نديء ۾، ٻڏي پو سدائين تري شام جو. نه تو کان بنا هيء حياتي ٿي گذري. نه تو کان بنا هيء حياتي ٿي گذري، نه تو کان سوا دل سري شام جو. ڀرم جا ڀروسا اجالن ۾ اجرا. ڀرم جا ڀروسا اجالن ۾ اجرا، سدائين اها ڀت ڀري شام جو. صبح جو جڏهن سمجهه منهنجي وتئين. صبح جو جڏهن سمجهه منهنجي وتئين، وري دل چري ڇو خري شام جو. ڪيون ڪوششون هون مگر آس دل جي. ڪيون ڪوششون هون مگر آس دل جي جياري هئي جيڏي مري شام جو ڏٺو سيما ڏٺو توکي سيما جڏهن سج لٿي جو ڏٺو توکي سيما جڏهن سج لٿي جو منهنجي اک پوء پل پل ڦري شام جو روئاري وڃي ٿي وري شام جو نه سمجهي ٿي دلڙي چري شام جو. هي سڄي عشق سان ڀري پئي هئي. رڳو شام جي آ. علي گل کي دل سان لڳي هئي. شام جو هي پهر دلڪش نظارا. هڪ ته توهان جي شاعري ٻڌي هن کي ڪجهه معنيٰ ياد اچي ويو هڪ ته هنن کي شاعري ٻڌي هن کي ڪجهه ياد اچي ويو پاڻ کي به گهڻو ياد آيو جنهن ياد ڪئي آهي شاعري ان کي به گهڻو ڪجهه ياد اچي سو ڏاڍو زبردست شاعري هڪ ايڏو ڏکيو ڪم آهي ۽ ڀاء ان توهان جي لاء اهو به آسان آهي. نه نه ڀاء اسان ته ڌڪا هڻندا آهيون نه شاعري کي بابا ان جي لاء. وري اهڙا شعر چوندو آهي معنيٰ وري هن جا پنهنجا ايجاد ٿيل هوندا آهن ان ڏينهن جيڪو توهان شعر چيو. پيء جو شعر. پيء جو شعر. ابي جي شاعري وري ٻڌايان ٿو. ابي جي شاعري آهي. ابي چيو آهي ته سهڻن ماڻهن سان پيار ڪبو آهي. اهو ابي چيو آهي. سهڻن ماڻهن سان پيار ڪبو آهي اهو ابي چيو آهي ڇو ته ههڙي سهڻن کي شيطان به سجهي. اسان جي ڌڪو هوڏو لفظ کڻي هوڏو کڻي پنهنجي ڪري ويهي رهندا آهيون. هڪ دفعو مان شاعر چيو ان جو ڪو ماڻهو نه پيو ملي. مان شاعري ڪئي ها شاعري ڪئي ته پنهنجو اسين فنڪار ماڻهو ڪري پيار ڄاڻون نه جهڳڙن کان واقف نه تڪرار ڄاڻون. مان يڪا چوندو رهندو هيس منهنجي شاعري ماڻهو 94 کان وٺي چوندو رهندو هڪڙي ڏينهن همراهه مليو ابي تنهنجي ڪهڙي شاعري مان لکي هئي مان چيو شاعر جو نالو ڪونهي مان چوندو رهندس شاعر نه متشاعر آهيو اڇا اهي به شاعر جيڪي آهن اهي هونء به مطلب توهان جي شاعري اداس به هئي وري سٺي به هئي ٻئي معنيٰ مڪس هيون پر مقصد اهي به جڏهن به شاعري ٻڌڻ لاء ملندي آهي يا ائين ئي ڪير پڙهندو آهي ڪو شعر ته معنيٰ اداسي تي هوندي آهي وري جيڪو ڳائيندو آهي انهي تي بليم ايندو آهي ته اهو ته سدائين معنيٰ رڳو سورن ۾.